میرے نبی دی مثال کوئی نہیں، میرے نبی دا جواب کوئی نہیں، جو ملیا رب کول مصطفیٰ نو کسے نو ملنا خطاب کوئی نہیں۔ علی دے بچیاں دا جیڑا نوکر رتبہ اوندا ہے سب تو بہتر، علی دے بچیاں نو جیڑا مننے قبر وچ اوندا حساب کوئی نہیں۔ استاد محترم، میں منے دا علاقے دا کوئی خان ہو سی، کوئی امیر ہو سی، کوئی بھٹی ہو سی، میں منے دا جاگیرا ہو سن، جائیداد ہو سن، ٹولی کار تلے ہو سی، پر میں اپنے سامنے یہ چاہندا ہاں کہ کائنات تو سب تو بڑا وڈیرا کون ہے، کائنات تو سب تو بڑا نواب کون ہے۔ اس نواب دا نام سن کے اپنے آپ کو دا کمی محسوس کر کے فخر محسوس کریں، بل چپ نہ رہی وہاں تک چاہ دیا کہ سبحان اللہ۔ توجہ، میرے نبی دی مثال کوئی نہیں، میرے نبی دی مثال کوئی نہیں، میرے نبی دا جواب کوئی نہیں، جو ملیا رب کول مصطفیٰ نو کسے نو ملنا خطاب کوئی نہیں۔ علی دے بچیاں دا جیڑا نوکر رتبہ اوندا ہے سب تو بہتر، علی دے بچیاں نو جیڑا مننے قبر وچ اوندا حساب کوئی نہیں۔ خدا نے جنت دا سارا رقبہ علی دے بچیاں نو بخشیا ہے، قسم خدا دی زمانے اوتے حسین ورگا نواب کوئی نہیں، قسم خدا دی زمانے اوتے حسین ورگا نواب کوئی نہیں۔ اول مکرم سید زینہ دین انہاں کو دعا گنا دکھاتے، دعائے جملہ کچھ اس طرح سے عبادت کو عام کرتے ہیں، توجہ ہے نا، اوچے والا آنکھوں جو سبحان اللہ، کچھ اس طرح سے عبادت کو عام کرتے ہیں، سجود ان کی گلی میں قیام کرتے ہیں، کہا خدا نے نبی سے بنا کر جنت کو اسے بھی ہم تیرے بچوں کے نام کرتے ہیں، کہا خدا نے نبی سے بنا کر جنت کو اسے بھی ہم تیرے بچوں کے نام کرتے ہیں۔ میں آخر لگا جنت علی دی، میں بھی علی دا، اوچے والا آنکھوں جو سبحان اللہ، جنت علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا یا کون ویسی، جنت علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا یا کون ویسی، کوثر دا ساقی میرا نبی ہے، جیدہ جیدہ ایمان ہے کہ کوثر ساقی میرا نبی ہے، ہاں جا جا کے سبحان اللہ، کوثر دا ساقی میرا نبی ہے، میں جینا پیسا یا کون پیسی۔ قبلہ استاد محترم، تمہیں بعد کھلن میرے صدیق اکبر دے آپ تشریف گئے جان حضرت علی پاک دکول آدھی آدھنی، یا علی مبارک ہوئے کیڑی شہدی، آپ نے فرمایا میرا علی جنت دیا ٹکٹا تقسیم کرے سی، توجہ ہے نا، میرا علی جنت دیا ٹکٹا تقسیم کرے سی، اگوی وال مولا علی ہن، مولا علی فرمیدن اے ابو بکر صدیق تو آکو مبارک ہوئے کیڑی شہدی، آگا نے فرمایا اے علی او بندہ جنت اتنا ونیے جہن دے ٹکٹ تے مہر میرا ابو بکر صدیق نہ لاوے، او بندہ جنت اتنا ونیے جہن دے ٹکٹ تے مہر میرا ابو بکر صدیق نہ لاوے۔ شیر سنو، مولا علی پہ ٹکٹا منے دن صدیق اکبر مہرہ پہ لین دن مہرہ لباون صدیق کولوں، میں جینا ویسا بیا کون ویسی، مہرہ لباون صدیق کولوں، میں جینا ویسا بیا کون ویسی، جنت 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 علی دی، میں بھی علی دا، میں جینا ویسا بیا کون ویسی، کوثر دا ساقی میرا نبی ہے، میں جینا پیسا بیا کون پیسی، وما علینا الا البلاغ المبین۔